در قصر ارباب نوحی باباجان غفورов چاره‌بینی ایدانه بخشیده به روز بین‌الخلقی زنان با فعال زنانی قلمرو ولایت سوخت برگزار گردید. روز بین‌الخلقی زنان ایده است که در بعضی کشورها روز 8 مارس جشن گرفته می شود. با قرار اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان سال 2009 در تاجیکستان این عید از نام عید بانوان به عید مادران نامگذاری کرده شد. رئیس ولایت سوخت محترم رجب احمدزاده به سخن برآمده فعال زنان ولایت را با روز مادر مبارکباد گفت. در دوران استقلالیت در جمهوری با قرار مخصوصی پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان همچون روز مادر خواهد می شود و فرارسی بهار عالم افروز را به هر یک شمای عزیز و ارجمند حاضرین گرامی‌قدر کل مادران مشفق و بانوان غمخوار ولایت صمیمانه تبریک و مبارکباد گفته برایتان صحتمندی و خوشبختی، اقبال نیک، طالعی بلند و روزگاری آباد و آسوده را آرزو می‌نمایم. عین زمان در ولایت سوخت 1,315,000 نفر زنان به قید گرفته شدند که از آنها 1267 نفر در مقامات‌های دولتی فعالیت دارند. برای خدمت‌های شایسته و نظررس به 236 نفر زنان عنوان قهرمان مادر، 139 نفر ورزشکاران نامی به قید گرفته شدند. در سال تحصیلی 2018-2019 زیاده از 36 نفر دانشجو به مکتب‌های عالی کشور، در سال تحصیلی 2017-2018 زیاده از 36,000 نفر داوطلب به مکتب‌های عالی کشور از ولایت سوخت داخل شده است که 526 نفری آنها طریق کوتا داخل شدند. فعالی زنان ولایت در همه ساحه‌ها نظررس میباشد. در ساحه معارف 699 نفر اعلاچی معارف به قید گرفته شده. در ساحه تندرستی باشد زیاده از 70% متخصصان معلومات عالی و میانه طبی داشته فعالیت کرده ایستادند. ما امروز چاره‌بینی عید مادران و در قصر ارباب حاضر شدیم. من به اساسگذار صلح و وحدت ملی محترم جناب عالی امام علی رحمان و رئیس ولایت سوخت رجب احمدزاده و تمام آنهایی که چاره‌بینی را تشکیل کردن مینتداری خودم را بیان میکنم و از فرصت مناسب استفاده برده تمام زنهای تاجیکستان را با فرارسی عید مادران 8 مارس تبریک و مبارکباد نموده به همه زنها خواهان آنم که همیشه صحت سلامت بردم همه کارهاشان با موفقیت ها و آرزو میکنم که همیشه دولت ما تنج باشد، آسوده باشد. Я от имени Русского центра «Анастасия», которую я представляю и являюсь председателем, искренне поздравляю с Днем 8 марта. Очень рада здесь встретиться в Арбобе, где приготовлено для наших женщин огромное мероприятие. И это не первый день, это уже в течение 3 дней мы празднуем, придаем хорошее настроение не только себе, но и всем женщинам, бабушкам, сестричкам, все те, кто имеет прямое отношение к 8 марта. С праздником еще раз. در قسمت دیگری چاره‌بینی دستگل فرهنگی از طرف حافظان ولایت تقدیم گردید. در چشم من شکفته چون شاخ گل علیا نهالی تا زپای بندن خوابت برن گزارش میژگان رحمان و شهرت حمیدов برای برنامه اطلاعاتی نگاهی دیور. در طرفخانه جوانی روزی مادر با فعال زنان شهر خوجند تجلیل گردید. در آغاز رئیس شهر خوجند محترم معروف محمدزاده حاضرین را با روزی مادر مبارکباد نمود. از جمله ذکر داشت که نقش بانوان در تحکیم و رشد جامعه، بنیاد عائله خوشبخت، تعلیم و تربیت فرزند و افزایش اعتبار خاندان نهایت مهم و ارزشمند میباشد. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت کشور محترم امام علی رحمان در یکی از سخنرانی‌های خود تاکید داشتند نقش مادران و زنان در تحکیم و رشد جامعه، بنیاد عائله خوشبخت، تعلیم و تربیت فرزندان و افزایش اعتبار خاندان نهایت مهم و ارزشمند است. این مسئولیت بزرگ مادران و بانوان را وادار می‌سازد که
در برابر نگاهیبین پرستاری و کمالات جسمانی فرزندان آنها را در راهی وطندوستی، وطنپرستی و حس بلند ملی تربیه نمایند. زیرا نقش مادر مخصوصا در روند تعلیم و تربیه آموختن زبان، تاریخ و فرهنگ و عموما کمالات معنوی فرزند برجسته میباشد. نقش مادر مخصوصا در تربیه، آموختن زبان، تاریخ و فرهنگ، دانش‌های معاصر و عموما کمالات معنوی و جسمانی فرزند خیلی برجسته می باشد. همچنین برابر کسب خویش زن اولا مادر، همسر و یا خواهر مهربان است. من لطوفتخان رحیمова حقوقشناس ریاست سرمایه‌گذاری و اداره اموال دولتی ولایت سوخت. امروز وابسته به ایدی مادر، ایدی زنان که با قرار حکومت جمهوری تاجیکستان به توسعه رسیده است، همه زنهای تاجیکستان را، علل خصوص زنهای ولایت سوخت را با این ایدی با شکوه همچون زن تبریک و تهنیت گفتنی هستم. به همه زنان، مادران اولا آسمانی صاف، تنی صحت، خاطر جمع آرزو دارم. میخواهم که دائما در تاجیکستان ما صلح تنتنه کند. دائما همه زنها از فرزندانشان بالیده باشند، خاطرشان جمع باشد. این از همه بایگری بهترین برای مادران می باشد. برای فعال زنان دستورخوانی ادانه و دستگل برنامه فرهنگی تقدیم گردید. میخواهم من بانوانی محترم را با ایدی زنها، زن مادر تبریک و تهنیت ها گفته به آنها عمر درازی، صحت سلامتی، بخت سعادت تمنا دارم. من از رئیس ولایت، رئیس شهرمو منتداری خود را اظهار می نمایم که امروز ما زنهای محترم را تبریک کرده ایستاده‌اند. تمنای آن را دارم که همه وقت همیشه زنها شکوفان باشند. گزارش مژگان رحمان و شهرت امیدов برای برنامه اطلاعاتی نیگاهی دیار. در نزدیک بینایی مغازه اوازیز واقع در مرکز شهر خوجند با تشبث کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت بخشیده به روز مادر عکسی تحت عنوان روز سپاسی مادر با جلب دانشجویان دانشگاه دولتی حقوق بیزنس سیاست تاجیکستان و اعضایان فعال حزب دایر کرده شد. عکسی مذکور در تمام شهر و نواحی ولایت سوخت به خصوص در جماعت و دهات‌ها در یک وقت و یک ساعت برگزار گردید. در این روزهای عید بهاری با تشبث کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در سوخت عکسی ولایتی تحت عنوان روز سپاسی مادر بخشیده به روز مادر در تمام نه تنها در شهر خوجند بلکه در تمام شهر و نواحی ولایت در یک وقت و در یک زمان برگزار شده ایستاده است. باعث فرح است که امروز جوانان فعال و تشبثکار از حساب ولنتیران کمیته ولایتی و کوچه و خیابان‌های مرکزی شهر خوجند زیاد از 1000 عدد دعوتنامه‌ها را تبریکنامه ها رو با رهگذران تقدیم نموده آنها را صمیمانه با این تبریک خواهند نمود. دانشجویان در کوچه ها تبریکنامه و گلها را تقسیم نموده بانوان را با عید مادر مبارکباد گفتند. در این روزهای بهاری با تشبث کمیته اجرایی حزب خلقی دموکراتی در ولایت سوخت با جلب ولنتیران عکس ولایتی با مناسبت روز مادر تحت عنوان روز سپاه مادر در تمام شهر ناحیه‌های ولایت سوخت بخصوص در جماعت و دهات‌ها در یک وقت و در یک ساعت برگزار شده ایستاده است. همزمان در خیابان و کوچه های شهر باشد امروز بیش از 100 عدد تبریکات ها تقسیم گردیده است. همچنین از طرف ولنتیران جهت بیان عرض سپاس به مادر کلانشان طریق زنگ تلفنی اظهار محبت نموده با روز مادر مبارکباد گفتند. الو السلام علیکم مادر شما درست می ناز شما سلام جان درست می ناز رحمانی من که ها با شما این سخن رو نگفته بودم من شما رو به نهایت سخت دوست می دارم مادر و میخوام با آمدی
баҳор ва 8 март иди занону бонон шуморо табрик намуда ба шумо саломатӣ умри дароз ва ҳамаи хушиҳои зиндагиро хоҳонам. ва мо ҳама вақт дар назди шумо ҳастем ва шумоам дар назди мо ҳамчун соябон дар назди мо бимонед. رحمت گئی میرم خدا امتحان کرد همین خیر идитон муборак модари азиз, ман шуморо дӯст медорам. масъулин ва волонтёрони кумита бо шиорҳои таблиғотӣ дар кӯчаву хиёбонҳои марказ гашту гузор намуданд. гузориши Мижгона Раҳмонова, Шӯҳрат Омедов барои барномаи иттилоотии Нигоҳи Диёр. дирӯз бо ташаббуси кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар вилояти Суғд гурӯҳи волонтёрон ба аёдати бошандагони хонаи пиронсолони шаҳри Хуҷанд рафтанд. дар оғоз намояндагони кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон аз номи роҳбарият бошандагони муассисаро муборакбод намуданд. аз бас ки бошандагони ин боргоҳи муқаддас аксарият рӯззабонҳо ҳастанд, иҷозат фармоед то бо забони русӣ табриқоти худро аз номи роҳбарият ба шумоён расонам. Дорогие и уважаемые женщины, позвольте от имени руководства Исполнительного комитета Народно-демократической партии Таджикистана в Сагдинской области, в частности, от имени нашей начальницы, уважаемой Сатторион Матлюбахон Амонзоды, поздравить вас с весенним и с Международным женским днем 8 марта. Цель нашего государства и в целом цель нашего уважаемого руководства, президента Республики Таджикистан, лидер нации, основателя мира и согласия, уважаемый Майор Рахмона, заключается в том, чтобы в нашем родном государстве, в членах каждого нашего общества царствовалось мир, спокойствие, согласие и любовь. дар муассисаи давлатии маркази хизматрасонии иҷтимоӣ ба пиронсолон ва маъюбон дар шаҳри Хуҷанд дар таъминоти пурраи давлатӣ 59 нафар бошандагон нигоҳубин карда мешаванд ки аз онҳо 23 нафар мард ва 36 нафар зан ва 2 нафар зан дар таъминоти будубошти рӯзона қарор доранд. аз тарафи кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон барои бошандагони муассиса шириниву кулчақандҳо тақдим гардид. Кто находится здесь от имени Демократической партии Таджикистана. Поздравляем нашего президента Мамлет, поздравляем нашего мэра города, поздравляем всех гостей, молодых и пожилых, с праздником 8 марта. Желаем всем счастья, здоровья, радости, а самое главное – взаимопонимание и огромной-огромной любви. Спасибо вам, что вы пришли сюда. Спасибо, что поздравили каждого. От души поздравляем с наступающим праздником 8 марта. Спасибо. баҳри болида хотирии бошандагон аз тарафи масъулин ва донишҷӯёни донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес, сиёсати Тоҷикистон барномаи фарҳангӣ пешкаш карда шуд. Поздравляем всех организаторов, всех наших гостей, которые пришли в наш центр. Поздравить нас с Международным женским днем, этим весенним праздником, радостным, хорошим праздником. Настроение у нас очень хорошее, мы очень рады всем гостям, которые приходят к нам. Мы сразу молодые, мы сразу с хорошим настроением. Хочу поздравить и выразить благодарность нашему хукумату, мэру нашего города, областному, городскому хукумату, Собесу, всем организаторам, которые все внимание нашему дому, нашему президенту Имамали Рахмону за его заботу, за его внимание для нас. Мы ни в чем не нуждаемся. Спасибо большое за все его труды, то, что он вкладывает в наш дом. За все благодарим. Всех женщин нашего Таджикистана поздравляем с этим весенним международным женским днем 8 марта. Будьте благословенны, пусть Господь Бог бережет вас всех. Большое вам спасибо. гузориши Мижгона Раҳмонова, Шӯҳрат Омедов барои барномаи иттилоотии Нигоҳи Диёр.
در مؤسسه دولتی تعلیمی کالج طبی شهر خوجند به نام یوسف بشیرخان اسحاقی با راهبری کمیته اتفاق کسبی کارمندان بخشیده به روز بانوان برنامه فرهنگی تحت عنوان دل مادر برگزار گردید. امروز در کالج طبی ما بخشیده به فرارسی با فصل زیبای سال بهار نازنین و اینچنین آمده ایدی بین الخلقی مادران یک چهاربینی برپا کردیم تحت راهبری اتفاق کسبی آموزگارانی کالج طبی تحت راهبری معروف مونیسه خان معروف جانانه که آن کس ما را به این چهاربینی آماده ساختند. منتداری خیش را بیان میکنم. اینچنین در اینجا آموزگاران هستند که سهم خود را به این چهاربینی گذاشتند و تا زندگی فرخنده آیین و باید مادران پاینده باشد. زمین تا آسمان، مرد و زمین زن، زنان تاجیکستان زنده باشند. من از فرصت مناسب استفاده برده تمام مردم تاجیکستان را با فرارسی فصل بهار اینچنین آمدی عید مادران تبریک میگویم. امروز در مؤسسه تحصیلات دولتی کالج طبی شهر خوجند به نام یوسف بشیرخان اسحاقی عید است، عید مادر. خیلی که میدانیم تمام تاجیکستانیان این عید را با شکوه و ترامت خاصه جشن گرفته ایستادند و امروز باشد با دستگیری کمیته اتفاق کسبی آموزگاران مؤسسه تحصیلات دولتی کالج طبی شهر خوجند و با دستگیری تمام استادان و با دستگیری گروه انسامبل سازی و آوازی هلال این چهاربینی امروزه را گذرانیده ایستادیم. از فرصت بس و مناسب استفاده برده تمام بانوان تاجیکستانیان را به این روز نیک، به این روز مادران از تحت دل تبریک و تهنیت میگویم. بگذار همیشه سرشان درد را و دلشان غم را نبیند. واقعا با آغاز فصل بهار راست آمدن روز مادر رمزی شکوفایی و مسئله زیبایی بوده. آزادگی و نفاست، سرسبزی و تراوتی آن را دوچند می افزاید. بخشیده و این جشن با شکوه به کارمندان افتخارنامه و رحمتنامه همچنین با مکافات‌های پولی تقدیم کرده شد. در این چهاربینی آموزگاران سابقه دار کالج که سالهای طولانی در اینجا فعالیت بردند و برای تربیه کادرهای طبی سهم خود را گذاشتند دعوت کرده شدند و مهنت آنها هم قدردانی کرده شد. همین سال در این چهاربینی آموزگاران بهترین و سابقه دار کالج با افتخارنامه و رحمتنامه قدردانی کرده می شوند از طرف دانشجویان و دسته هوسکاران. برنامه کنسرتی پیشنهاد گردید. در قسمت دیگری چهاربینی برای حاضرین برنامه ادبی فرهنگی کمیته اتفاق کسبی کارمندان با روبری به دی هلال‌الدین شمسیف پیشنهاد کرده شد. گزارش مژگان رحمانه و رستمبک احمدов برای برنامه اطلاعاتی نگاهی دیور. مهری مادر بزرگ است و برای کودک از همه گرانترین و قیمتترین گنج بی‌بها می باشد. در عرفیت میگویند که دخترک از خردسالی نقش مادر را میبازد و حتی مهری خود را به زوجه‌اش میدهد. این دخترکان خواستند با این صحنه خود از مهر و محبت بی‌اندازه مادر به خوانندگان نقل نمایند. در مؤسسه تحصیلات عمومی غیر دولتی پیمان 730 نفر خواننده به تعلیم فرا گرفته شده است. با مقصد تبریک استادان و مادران دیروز چهاربینی ادانه تحت عنوان مادر سرچشمه حیات برگزار گردید. در چهاربینی مذکور مادران و نمایندگان تشکیلات جمعیتی گلرخسار، استادان و خوانندگان مؤسسه اشتراک نمودند. من امروز ما در مکتب تحصیلات عمومی پیمان عزیزان در چهاربینی خیلی پرشکوه در موضوع مادر سرچشمه حیات اشتراک ورزیدیم. از شنیدن شعرها درباره مادر، از شنیدن سرودها خیلی بالیده حال گشتیم. مادران شهر خوجند، مادران بزرگی ولایت سوخت را با این روز مادر تبریک و تهنیت ها میگویم. میگویند که بهشت زیر پای مادران است. مادر بزرگترین انسان است. مادر مهربان، مادر خورشید درخشان، مادر مصلحتگری بی‌ملال،
дуогӯи бемалол аст. аз тарафи хонандагони муассиса шеъру гуфторҳо, саҳнаи ҷолиб ва сурудҳои беҳтарин барои тамошобинон пешниҳод гардид. نباشد در جهان همتای مادر فرود آید سرم در پای مادر به نقش تخته گوهر سوگند بزرگی یابی از لالای مادر رسوم سروری از مادر آموز عدالت گستری از مادر آموز. امروز در مؤسسه از روی نقش چاره‌بینی پیشکی تصدیق گردیده چاره‌بینی‌های زیاد بخشیده برای روزی مادران تشکیل و گذرانده شده ایستاده است. خودی امروز در مکتب در 4 صنف ساعت تربیوی با همراهی پدر و مادران تشکیل کرده شد و اینچنین چاره‌بینی عمومی بخش با تحت عنوان مادر سرچشمه حیات نیز تشکیل و گذرانده شد که در آن خوانندگان اشتراک کردند و اینچنین پدر و مادران را ما دعوت کرده بودیم. از روی نقشه در مکتب آزمون رسم بهترین آزمون نویسنی حکایه ها تحت عنوان مادر من بهترین تشکیل و گذرانده شد که خوانندگان زیاد انشاهای ایجاد کردگی خود را آورده به ما سپردند. گزارش میزگان رحمان و شهرت امیدов برای برنامه اطلاعاتی نگاهی دیور.